السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ݙیہدے پئے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے ریٹ دے وچ کجھ رد و بدل آئے، اساں کہ اپڈیٹ ݙیوں چا۔ تاں ایندے حوالے نال تہاکوں مکمل آگاہ کریندے ہیں، کتنے سولر پینل ریٹ کم تھئے یا اڳاں دی کیا پوزیشن ہے۔ تاں ایں وجہ دے اتے میں کہ چلو چھوٹی جئی ویڈیو بݨا کے اپلوڈ کر چھوڑوں۔ کافی دوست پچھدے وی پئے ہن کہ کیا صورت حال ہے ریٹ دی۔ تاں سب توں پہلے تہاکوں ݙساؤں چا لونجی the rate. لونجی دے ریٹ they وچ کجھ کمی آئی ہے، پہلے 86، 87 تک ونڄ کے تے کل the rate 84 روپے، یعنی کہ تے اڄ دا 84 روپے دا ایہو پیا اپڈیٹ ہے پئی کہ 84 روپے دے اتے اڄ دا سیل تھیسی۔ تاں ایندے توں علاوہ ولا جنکو ہائیمو 6 دا مال وی مارکیٹ وچ آیا پئے، اوندا ریٹ وی جیڑھا ݙسیندے پئن، اوندا 82 روپے پر what ݙسیندے پئن۔ تاں ایندے توں علاوہ کینیڈین دا مال ہے پیا، کینیڈین دا وی 82 روپے پر what ہے پیا۔ تاں ایندے توں علاوہ باقی جیڑھے مال ہن پئے جے اے دا، اوندا 80 روپے ݙسیندے پئن، جیڑھا بالکل اے گریڈ the مال ہے پیا۔ تاں ایندے توں علاوہ ٻئے وی مال کافی ہن پئے جیڑھے 550 what they ہن، او کھلے مال، انہاں دے وی ریٹ ایویں ہن کہ 35,000، 34,000، 36,000، 37,000، یعنی کہ لونجی کمپنی دا جو ریٹ ہے پیا، او تقریباً 38,000 روپے ہے پیا کھلے مال دا۔ باقی یعنی کہ ایسٹرو انرجی دا جیڑھا مال ہے پیا، او 35,500 ہے۔ باقی وی وچوں مختلف پینل ہن پئے، تاں انہاں دا وی اے ہے پیا۔ باقی اے 650 what, او وی کافی دوست پچھدے رہ ویندن۔ باقی 650 what the اس وقت مارکیٹ دے وچ ساݙے لیے دے وچ کوئی نہیں آیا پیا اے گریڈ the مال کسے کولوں۔ کھلے مال ہن پئے، پکا اے گریڈ کنفرم جیڑھا اے گریڈ the مال ہے، او کوئی نہیں پیا۔ تاں او کھلا مال ہے پیا جیڑھا، تاں اوندا جیڑھا نا 72 روپے پر what ہے پیا، 650، 660 what the. تاں باقی ایندے وچ مختلف ٻیاں وی پیمائشاں ہن پیاں، تاں او وی اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں ولا پچھ گھنسن ریٹ۔ تاں ایں وجہ توں اساں کوشش کریندے کہ جیڑھا زیادہ چلݨ والا ہے، اوندا کوشش کریندے جیڑھا نا ریٹ ݙسیندے رہ ویندے ہیں۔ تاں ایندے نال ولا باقی اے وی تہاکوں ݙسیندے ڄلوں کہ سولر دا جیڑھا ریٹ ہے پیا، ایندی فی الحال کوئی یعنی کہ یکا کل مارکیٹ وچ مکمل میں رہ ڳیاں، مکمل ہر بندے نال اساں کوشش کریندے، رابطہ کریندے کہ اڳاں دا وی بندہ ایہو کر کے جیڑھا نا جائزہ گھن کے ولا بندہ اپڈیٹ ݙیوے کہ اڳاں دی ولا کیا صورت حال ہے۔ فی الحال جیڑھی صورت حال بݨدی پئی ہے کہ گاہک مارکیٹ وچ ٻہوں کم ہے پیا، تاں بھئی ریٹ the فی الحال اپ تھیوݨ دا کوئی امکان کوئی نہیں۔ تاں اے وی ایویں سمجھ صرف شارٹیج دی وجہ توں، حکومت دی چینجنگ دی وجہ توں تھوڑا مال رکن تے ایہو تھئن تے شارٹیج تھئی ہے، اوندی وجہ توں ریٹ اپ تھئے۔ باقی ساݙے حساب وچ تاں پچھوں ریٹ اپ کوئی نہیں تھئے، اتھاں ایویں شارٹیج دی وجہ توں بلیک تے اڳاں پچھاں مال تھئن، تاں جیندے کول پئے انہاں رکھ گھدن، تاں ایندی وجہ توں تھوڑا مسئلہ بݨیا۔ باقی زیادہ کوئی شارٹیج کوئی نہیں، انشاءاللہ ریٹ we امید ہے کہ مزید کم تھیسی۔ تاں فی الحال اڄ دی اے صورت حال ہے، انشاءاللہ جاں وی پتہ لڳدے ولا وی میں انشاءاللہ دستی کوشش کریساں کہ اپڈیٹ کریساں صورت حال۔ تاں فی الحال دی اے پوزیشن ہے، اپݨا دعائیں نال یاد رکھیسو، اپݨا خیال رکھیسو، اللہ حافظ۔